اس ٹائم جی اساں موجود ہاں میرپور، تکنے سو رکشہ اس ٹائم چلی رہیا۔ اے تکی رہے سو پار سامنے ایل سی ڈی لائی نے، اوہ نویں ہے، تساں کی دسی رہے اس ٹائم تکی رہے سو۔ اے جی تکی رہے سو میرپور جیہڑا اس ٹائم خرچے کری رہے نے، ایل سی ڈی جیہڑی ہے نا اوہ لگی ہوئی ہے۔ اے جی ایل سی ڈی۔ تکنے سو گوشت سسٹم لگے آ، اے تکی رہے سو دینا بازار۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں عبداللہ حسین، اس ٹائم جساں موجود ہاں دینا، اج انشاءاللہ دینا بازار دساں۔ اگر ویڈیو پسند اچھے لائک کرنا، کمنٹ کرنا، ماڑے چینل سبسکرائب کرو، بیل آئیکن ضرور پریس کرنا کہ ماڑی ویڈیو تساں کی لبھی جائے۔ ہن دینا بازار دسنے آں، اے تکنے سو دینا بازار۔ اگے جاسو جی شاندار بیکری وی ہے، ہر شے تساں کی اتھا لبسی۔ تے نکا بچہ سائیکل چلائی ہے۔ اے ادھر تکنے تو میرپور، اس ٹائم اساں موجود ہاں میرپور وچ۔ اے میرپور نا ساریاں تو بڑا ہسپتال۔ ہاں جی خواتین حضرات، اساں اس ٹائم موجود ہاں میرپور، تکی رہے سو میرپور نا چوک، کافی بڑا چوک ہے۔ تے تکی رہے سو اس ٹائم رکشہ گڈیاں چلی رہیاں، تکی رہے سو برات اس ٹائم جائی رہی ہے۔ اے ہے میرپور نا چوک۔ اے اتھا نے پلازے تساں تکنے سو، سامنے فریش کارنر ہے۔ اس پاسے جی نانگی منگلا روڈ جانی ہے تے ادھر جانا فاضل چوک تے نال ہی جانا C4، C4 جیہڑی ہے نا اس پاسے روڈ جانی ہے۔ اساں اپنی کارا شاہ اساں اے جیہڑے کھلتی ہے اتھوں جانا فریش کارنر کنساں۔ جی خواتین حضرات، اساں پہنچی آئے لانچاں نے اڈے پر۔ ہن تساں لانچاں نا اڈا دساں، تکنے سو اس پاسے جانا پاسپورٹ آفس وی آیا اپر سائیڈ، تے ادھر بن جانا لانچاں نا اڈا۔ عوام اچھنی ہے انجوائے کرنے واسطے۔ ادھر تکنے سو پرانا ٹی اے وی آیا، تے نال ادھر تکنے سو بطخاں وی آئیاں۔ اس ٹائم بولی دیاں بطخاں، کافی زیادہ بطخاں۔ اے جی تکنے سو کشتی اتھا کھلتی ہوئی، اساں اس ٹائم موجود ہاں لانچاں نے اڈے پر۔ اتھا تکنے سو لانچاں موجود نو۔ تساں کی وی دساں، اے جیہڑا نا اڈا اتھا، اس تو بعد پرانیاں لانچاں وی اتھا کھلتیاں۔ جسلے ڈیم لینا کافی بن لگے جانے۔ تے اس ٹائم ڈیم چڑھیا، اس وجہ سے اپر روڈا پر نہ تکنے سو مین روڈا پر۔ ہن تساں کی دسنے آں لانچاں نا اڈا۔ اے تکنے سو سپیڈ بوٹ وی ہن اتھے، کشتیاں وغیرہ وی کھلتیاں ہن۔ ادھر تساں تکنے سو پرانا ٹی اے سی، او جیہڑا اس ٹائم پرانا ہوئی گیا۔ اے جی تکنے سو اس پاسے ادھر بہنے جگہ وی ہے، میز کرسیاں لگیاں۔ ادھر تکنے سو سپیڈ بوٹ وی ہن۔ اے جی تکنے سو، اے منگلا ڈیم۔ اے سپیڈ بوٹ ادھر تساں تکنے سو، اے اڈا ہے، اتھا جگہ ہے بنتی وی ہے، جیکٹاں وغیرہ وی آنی۔ اس تو بعد جڑی تکنے سو نال ہی جڑا نا مین روڈ وی لگنی ہے۔ اے کشتیاں وغیرہ۔ اے ہے منگلا ڈیم۔ ہاں جی خواتین حضرات، اس ٹائم اساں موجود ہاں لانچاں نے اڈے پر۔ اے منگلا ڈیم ہے تے اتھے کافی ساریاں کشتیاں چلیاں، میں تساں نے وی شیئر کری جلاں۔ تے تکنے سو اس ٹائم لانچاں نا اڈا آیا، اے جیکٹاں وغیرہ آنے۔ اس ٹائم اساں موجود ہاں منگلا پل اپر، تساں تکی سو پار سامنے منگلا ڈیم نے دروازے نے۔ اس ٹائم پانی تھوڑا جہا کھولے آنے تے تکنے سو ادھر بنی کافی سارا پانی ہے۔ اے جیڑا نا منگلا پل ہے، اس ٹائم تساں تکنے سو اساں اس ٹائم پار کھلتے ہیں پاکستانی سائیڈ، اگے جیڑا رار ہے، اے ادھر پاکستان ہے، اس پاسے اگے جیڑا نا کشمیر ہے۔ ہاں جی خواتین و حضرات، اس ٹائم اساں موجود ہاں دینا بازار، تکی رہے سو دینا بازار نی رونق ماشاءاللہ۔ اساں جو ہے نا اپنی کار شاہ، اساں ساری کار کھلتی ہے۔ ادھر تساں تکنے سو اتھے چیچی رکشہ زیادہ اس ٹائم چلنا آ۔ اے تساں تکنے سو دینا بازار۔ اس ٹائم دکاناں شکاناں کھلیاں، اندر ہی بازار ہے نی۔ تساں تکنے سو گوشت اس ٹائم لگے آ۔ اے تکی رہے سو دینا بازار۔ تکنے سو پار رضائیاں نی دکاناں، ادھر تساں تکنے سو لوڈر رکشہ وی چلنا آ۔ پار سامنے باٹا نی دکان ہے۔ تکنے سو۔ ہاں جی خواتین حضرات، تکنے سو دینا بازار کافی زیادہ رش ہے اس ٹائم۔ اتھے سائیکل وی زیادہ چلنی ہے، تکنے سو سائیکلاں وی چلی رہیاں اس ٹائم۔ چیچی رکشہ اتھے زیادہ چلنا آ۔ ساڑے نال بھائی مصطفیٰ وی آئے سن۔ اس تو بعد اتھے تساں کی دینے نی جلیبی مشہور ہے، او وی تساں تکنے سو دکاناں پر رش ہے۔ اتھے سائیکلاں زیادہ چلیاں، اتھے پنچراں نی دکان ہے، سائیکلاں نی۔ خاص کر اے تکنے سو پرانیاں لاریاں سائیکلاں وی اتھے موجود ن۔ اے آ دینا بازار۔ اس پاسے تساں تکنے سو ٹائر وی تساں کی اتھے لبھی جاسن سائیکلاں نے۔